ادا ما گندیں کہ اے تمامیں بحث و گپانی تہا کہ گوں نماز متعلق انت، دگہ بازیں چیزے کہ وابستہ انت، بغیر آیاں نماز عمل تمام و سرجم نہ بیت، آیانی ہم بحث و گپ موجود انت۔ چونکہ ابواب استقبال القبلہ، چو اللہ فرمانے کہ اینما تولوا فثم وجه اللہ، بلے اے حکم اللہ ہے، وحیث ما کنتم فولوا وجوہکم شطرہ۔ شما ہر کجا کہ بہ بے، وقتی کہ نماز وقت و فرصت کیتے، گڑا وتی دیما بیت اللہ گورا بگردینے۔ استقبال قبلہ تہا دگہ کلیں گپ گوں تفصیل و گوں تشریح و گوں تلپچ و تالانی بیان انت موجود انت۔ ابواب استقبال القبلہ و رند نماز متعلق آدگی بابی کہ موجود انت و کتاب زینت انت، ابواب المساجد۔ اللہ رب العزت ءَ نمازے کہ فرض فرمائینتا، نمازے کہ اللہ ذوالجلال ءَ مقرر فرمائینتا، آرا یک مرکزیتے ہم داتگی، بنجاہ و بنزہے ہم داتگی کہ آ مسجد ہے۔ و اللہ حکمہ ترتیب و طریقہ ایشیں کہ اولی مسجد بیت اللہ ہے۔ ان اول بیت وضع للناس، کہ انسانانی یک جہت کنگ و یک راہ کنگ و یک جاہ کنگ خاطر اولی لوگے کہ اللہ حکمہ بندگ بوتا، آ ہمیں بیت اللہ ہے کہ مکہ مکرمہ ہے۔ نوں پش کپت دنیا ءِ کنڈ و کنارہ آں کہ اسلام چہ مکہ ءِ کور و کشگاں چست بوت، چہ ہمے کوہ و گیاباناں کلیں دنیائی پتات و دنیا ءِ ہر کنڈ و کنارہ یک یک مسلمانے نشتہ، آ ہمودا فأینما کنتم فولوا وجوہکم شطرہ، ہمے حکم ءِ سر عمل کنت و دیمی گوں بیت اللہ جہت رو و نماز وتی وان۔ اے بابت باقاعدہ مسجد مقرر با کہ مسجدانا یک جہتی و روئے بی کہ مشرقی سرزمین ءِ مسجدانی قبلہ روبرکتیں، مغربی دمگانی تو گندے رودرہتے گورا۔